ዝኸውን ቃል ኣምላኽ እዩ መጀመርታ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 14 እንተራሪና እቲ ኣርእስቲ ኣብ ማእከል ክንረኽቦ ኢና ዳሕራይ ሕጂ ግን ከም ዘሎ ኮይኑ ዮሐንስ 14 ካብ 27 ዘሎ ከነንብቢና ዮሐንስ 14 ወንጌል ዮሐንስ 14:27 ሰላም ሓድገልኩም ዝብል ረእለይ ሰላም እንታይ ገብረልኩም ይሓድገልኩም እንታይ ይሓድገልኩም ሰላም ይሓድገልኩም ዝገርም ነገር እዩ ሰላማይውን እህበኩም ኣለኹ እታ ምስ ክርስቶስ ዝነበረ ሰላም ኣብዛ ምድሪ ተመላልሶ ዝነበረ ሰላም ኣብዛ ምድሪ ዘውፅኦቶ ሰላም ኣብዛ ምድሪ ዕረፍቲ ዝሃበቶ ሰላም ክርስቶስ ኢየሱስ ናብ ኣቦ ክኸይድ ከሎ ሰላመይ ኣሓድገልኩም ኣለኹ ኢሉ ሰላመይ እንታይ ገብረልኩም ኣለኹ ይሓድገልኩም ኣለኹ ሰላመይውን እህበኩም ኣለኹ እቲ ኣነ ዝህበኩም ዘለኹስ ከምቲ ዓለም ትህቦ ኣይኮነን ልብኹም ኣይሸበር ኣይሰንብድን ዝብል ዘሎ እግዚአብሔር ጌታ ሰራዊት ንዓና ኣብዚ ምድሪ ምስ ረኣየ እግዚአብሔር ኣምላኽ ንእንኮ ወዱ ናብዚ ምድሪ ሰዲዱ ከድሕነና ካይንርዕድን ካይንሽበርን ዘኽተማት ኮይና ካይንሓድገናን ኢሉ ንዓና መድሓኒናን ኣቦ ድማ ንሱ ፈጣሪናን ክኸውን ጌታ ኢየሱስ ክርስቶስ ሰይድልና ጌታ ኢየሱስ ክርስቶስ ንምንታይ እዩ እዚ ሰላመይ ይህበኩም ኣለኹ ዝበለና ወይ ድማ ሰላመይ ይሓድገልኩም ኣለኹ ዝበለና ሓደ ሰብ ናብ ሓደ ቦታ ክኸይድ ከሎ ወይ ድማ ሓደ ሰብ ናብ ሓደ ቦታ ክቕይር ከሎ እንታይ ዝገብር ዝህበካ ነገር ኣለዎ ሕጂ ጌታ ኢየሱስ ክርስቶስ ዝህበና ነገር ድማ ኣብዛ ምድሪ ይመላለስ ነይሩ ኣብዛ ምድሪ ድማ ናብ ኣቦ ክምለስ ከሎ ግን ሓደ ነገር ተድልየና ቆላ ርኢዩ ንሳ ድማ ኣብታ ምድሪ ተድልየና ብዘይካ ሰላም ኣምላኽ ብዘይካ ሰላም ክርስቶስ ናይ ካልእ ሰላም ክዕርፈና ከም ዘይክእል ምክንያቱ ክሳብ ዝመጽእ ሰላም ናቱ እንተዳ ዘይሓዲግልና ክሳብ ዝመጽእ ሰላም ናቱ እንተዳ ዘይሂቡና ኣብዚ ደው ኢልና ክንጸንሕን ክንረጋጋን ስለ ዘይንኽእል ስለዚ ጌታ ኢየሱስ ክርስቶስ ስለምንታይ እዩ ሰላም ናቱ ሂብና ንዝብል ነገር ኣብ ኩሉ መጽሓፍቲ ሕጂ ናብኡ ክንምለስ ኢላ ኣይኮንኩን ኣብ ኩሉ መጽሓፍቲ እንተራሪእናየ ንጌታ ኢየሱስ ክርስቶስ ተቃወምቲ ወይ ድማ ተጻረርቲ ነይሮም እዮም ንሰላሙ ዝዘርጉ ድቃሱ ዝዘርጉ ምንቅስቃሱ ዝዓግቱ ዝዓጹ ብዙሕ ዝዕገርግሩ ነይሮም በቲ ኩሉ ግን በቲ ኣቦ ዝሃቦ ብኩሉ ሰላም ግን ይመላለስ ነይሩ ስለዚህ ኣብዛ ምድሪ ሁላ ሪእዋ ጭንቂ በቃ ኣብዛ ምድሪ ጭንቂ ኢልዎ ጌታ ኢየሱስ ክርስቶስ ወላ ብስለ ሃብታማት ሪእዎም ሃብታም ናብ መንግስተ ሰማይ ከኣትስ ጭንቂ ኢልዎ በቃ ይሪኦ ነይሩ ስለዚህ እዛ ነገር እዚኣ ብዘይካ እግዚአብሔር ብዘይካ ብናይ ኣምላኽ ሰላም ከም ዘይትሕለፍ ሪኡ ስለዚህ ጌታ ኢየሱስ ክርስቶስ ኩሉ ነገራት ወዲኡ ዳሕራይ ናብ ላዕሊ ክምለስ ምስ ሓሰበ ንደቂ መዛሙርቱ ወይ ድማ ነቶም ድሕስኡ ስዕቦ ነበሩ ወይ ድማ ንሕና ነዚ ቃል እዚ ተኣሚንና ተቐቢልና ንኸይዘልና እንታይ ሂብና ሰላም ሂብና ስለዚህ ካብቲ ሰላም ናይ ክርስቶስ ኢና ተኻፊልና ሰላም ናይ ክርስቶስ ኢና ተቐቢልና ብሰላም ኢና ንኣቱ ንወፅን ዘለና ስለዚህ ልብኹም ኣይሸበር ኣይሰንብድን ዝብለን ዘሎ እቲ ሰላም ዝሓደገና ምእንታን ልብና ከይስንብድን ካይሽምበርን እዩ ማለት እዩ ሰላም ሓድገልኩም ዝብል ሓዲግልና ዘሎ እንታይ ኢልና ማለት እዩ ጌታ ኢየሱስ ክርስቶስ ኩሉ መንገድን ጉዕዙን ስለ ዝረኣዩ ኣብዛ ምድሪ ዘድሊ ዘሎ እምበር ኩሉ ነገር ኣለ እዩ ኩሉ ነገር ተማሊኡ ግን ሰላም የለን ኣብዚ ምድሪ ዕረፍቲ የለን ኣብዚ ምድሪ ቅሳነት የለን ኣብዚ ምድሪ እንኮ እዚ ዕረፍቲ ናይ ጎይታ ህበኩም ኣለ ዝብለና ዘሎ እኳ ነዚ ምድሪ ክንዓርፈሉ ይኮነን ሂብና ነታ ንመጻኢትን ሰማያዊትን ኤርሳሌም ዝኾነት መታን ክንወርስ ኣብኡ ድማ ዓሪፍና ተስፋ ጌርና መታን ክንጽበይሉ እዩ ነታ ትመዘላ ምክንያቱ ይኸይዳል ኣነ ናብ ኣቦ ኸይድ ኣለኹ ዝበለ እቲ መጀመርታ ቁፅሪ 1 እንተራሪእኹሞ ክኸይድ ከሎ ናብ ኣቦ በፂሑ ክሳብ ዝመፀና ወይ ድማ ቦታ ኣዳልዮ ክሳብ ዝመፀና ንሕና ክሳብ ዝምለሰና እዛ ሰላም እዚኣ ምንታን ካይንሽበርን ተስፋ ካይንቆርፅን እዛ ሰላም እዚኣ ሓዲግልና ኸይድ ማለት ስለዚ እዚ ሰላም እዚ ድማ ማንም ሰብ ክብና ዘይክእል ማንም ነገስታት ክብና ዘይክእሉ ማንም ፈተውትና ክብና ዘይክእሉ ሰላም ክርስቶስ ኣባና ሓዲግወሉ ሰብ ከኣነ ሰላም እዚ ምስተረድኡ ብኩሉ ነገር ክጥሕስን ክወፅእን ዝኽእል ስለዚ ሰላም እዚኣ ኣይተናውፅን እያ እዛ ሰላም እዚኣ መንገድኻ ኣይተቋርፅን እያ እዛ ሰላም እዚኣ መንጎ ኣይተትርፍን እያ እዛ ሰላም እዚኣ ንነዊሕ ጌታ ኢየሱስ ክርስቶስ ክሳብ ዝመፅእ ተኽእለካ እያ ማለት እዩ ስለዚ መጽሓፍ ቅዱስ ክብለና ከሎ ኩሉ ግዜ ኣብዚ ምድሪ እንታይ ኣለኩም ኢልና ማለት እዩ ፀበባን መከራን ኣለኩም ግን ኣጀኹም ኢሉ ኣብቲ 16 ወንጌል ዮሐንስ እንተራሪእናዮ ኣነ ንዓለም ስዒረያ ኢልና ኣሎ ኣብ ኣኸለኹም ወንጌል ዮሐንስ 16 እንተራሪእናዮ 33 ንኹላትኩም እንታይ ኢሉ እዚኦም ዝብተኑ ዘለዉ ጌታ ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ምድሪ ከሎ እቲ መንፈስ ቅዱስ ወይ ድማ ዘጸናንዕ መንፈስ ኣብ ነፍሱ ከፍሰብ ስለ ዘይነበረ ጌታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ክኸይድ ከሎ እንታይ ኢልዎም
16 ወንጌል ዮሐንስ 16:32 ጀምር እንታይሉ እነሆ ሁላትኩም ነንበይንኩም ነናብ ስፍራኩም ትዝረውላ ንበይነውን እተሓድጉላ ግዜ ትመጽእ አላ ይዝብሎም ዘሎ ድሮኳ መጽያ ግናኸ አቦይ ምሳይ እሞ በይነሲ አይኮንኩን ሕጂ አነስኹም ሰላም ምሳና ያሞ በይና ሳይኮናን ከነትዋይና ማለት እዩ እዘም ሰባት እዚኦም ተኾይኖም ዝረው ናብ ኩሉ ስፍሮም ዝኸዱ ዘለው ሰላም ስለ ዘይብሎም መንፈስ ቅዱስ አብኦም ስለ ዘይሓደረ ጌታ ኢየሱስ ክርስቶስ ገና ብስሊኦም ዝኸፈለ ዋጋ ስለ ዘይተፈጸመ ዘሎ ንጌታ ኢየሱስ ክርስቶስ ካይተረፈካ እንታይ ገይሮሞ በትሽግርን በትመከራን ምክንያት ንጌታ ኢየሱስ ክርስቶስ ክሕዞም ስመጽኦም ዝብተኑ ዘሎ ዝገርም እዩ ኣብቲ 13 ወንጌል ዮሐንስ ተራእይናዮ ኣነ ምሳኻ ኢሉ ጴጥሮስ ኣይፋልካን ድምደርሆም ምንቃው 3 ግዜ ትከደኒ ካብ ምንታይ ዝተላዕለ ካብቲ መከራ ዝተላዕለ ካብቲ ሰላም ዘይምህላው ዝተላዕለ ማለት እዩ ካብቲ ገና ጌታ ኢየሱስ ክርስቶስ ተፈጸመ ስለ ዘይብሎ ስለዚህ እንታይ ኢሉ ግን አቦይ ግን ምሳይ ኢሎም አቦይ ግን እንታይ ኢሎም አቦይ ግን ምሳይ ክብሎም ከሎ ንርኢ ብዚ አቦይ ሰላም ምእንቲ አባይ ምእንቲ ሰላም ክትረኽቡ እዚ ነገርኩም ኣብ ዓለም ጸበብ ኣለኩም ግናኸ ኣጀኹም ኣነ ንዓለም ስዒረያ ኢሉ መለሰሎም ሕጂ ኣብ ዓለም እንታይ ኣለኩም ዝብለና ዘሎ ጸበብ ኣለኩም ግን ኣብ ተቂድማ እንታይ ኢሉ ኣባይ ሰላም ምእንቲ ክትረኽቡ ዝብለና ዘሎ ኣብ ተቀዳመይቲ ጌታ ኢየሱስ ክርስቶስ ሰላም ይሓድገልኩም ኣለኹ ዝብለና ሰላም ማለት እዩ ስለዚህ ኣብ ዓለም ግን እንታይ ኣለኩም ጸበብ ኣለኩም ሕጂ ኣብ ዓለም ጸበባ ዘሎና ምክንያት እንታይ ማለት እንተራይልና መታን ጉዕዘና ከትርፈና ስለ ዝሓስብ ካብ ዘለና ይኸውፃና ስለ ዝደሊ ስለ ዝሓስብ ማለት እዩ ኢየሱስ ጎይታ እዩ መጽሓፍ ቅዱስ ግን ከምዚ ይብል ኣብ ያዕቆብ ከምቲ ንመሃሮ ዘለና እንታይ ዝብለና ኣብ ያዕቆብ እግዚአብሔር ስሙ ንዘላለም ብሩኽ እዩ ኣብ ያዕቆብ ንምንታይ ዝዛረብ ዘሎ ዝኩሉ ሰላም ዘምጻኽዎ እቲ ንሓልፎ ዘበለ ኩሉ መንገድታት ብሰላም ክርስቶስ ኢና ንሓልፎ እቲ ንሓልፎ ዘበለ ኩሉ መንገዲ በቲ ተጸዋዕናሉ ጸዋዕ ብምርዳእ ኢና ንሓልፎ ያዕቆብ ምዕራፍ 1 ቁጥሪ 12 ተፈቲኑ ምስ ወጽአ ትብል ዘላ ርእይዋ ተፈቲኑ ምስ ወጽአ ኩሉ ግዜ ኣብዚ ምድሪ እምበኣር እንታይ ኣለና ጸበብ ኣለና መከራ ኣለና እዩ ኩሉ ለና እዩ በቃ ግን ነዚ ፈተና እዚ ርኢና ንድሕሪት ንምለሰሉ ኣብነት የለን ምክንያቱ ጌታ ኢየሱስ ክርስቶስ ካብዚ ፈተና እዚ ካብዚ ዕግርጋር እዚ ከይትመጽእ ኢሉ እንታን ኣብ መስቀል እንታይ ገይሩ ተዓጊሱ እንታይ ያለና እዩ ንሕና ከፈትነና ወይ ድማ ከዕግሰና ዝኽእል ነገር እንተሎ ከምቲ ዓንተቦ ጌታ ኢየሱስ ክርስቶስ ይኸይድ ኣለኹ ኣብ ኣቦ ብዙሕ ምሕደራ ኣሎ ተመይሰ ድማ ክወስደኩም ስለዝበለና ክሳብ ዝመጽእ ንጽበየሉ ተስፋ ድማ ሰላም ይሂብና ኣሎ ማለት ኣሜን ሰላም ይሂብና ኣሎ ስለዚህ እዛ ሰላም እዚኣ ካብ ኩሉ ሽግር ዘበለ ተውጻእካ ማለት እዩ ስለዚህ እዛ ኣሞ ኣብ ምድሪ እንታይ ያለና ንሕና እንተራእልና ኣብዚ ምድሪ ብዙሕ ፈተና ኣለኩም ኢልና ብዙሕ ጸበብ ኣለኩም ኢልና ኣብታ ዘንበብናዮ ኣብዚ ምድሪ እንታይ ኣለኩም ኢልና ብዙሕ ጸበብ ኣለኩም ነዚ ጸበብ እዚ ከመይ ጌርና ኢና ንወጾ እንተራእልና ነዚ ጸበብ እዚ ንዕኡ ብምእማን ዳሕራይካ እንታይ ኢለ ንቁሩብ ግዜ ከም ዝኾነ ቁሩብ ግዜ ተጸበየ ኣርእስተይ እንታይ ዝብል ቁሩብ ግዜ ተጸበየ ቁሩብ ግዜ ተጸበየ እዩ ዝብል ቁሩብ ግዜ እንታይ ዝብል ቁሩብ ግዜ መንፈሳዊ ነገር ኩሉ ግዜ زوجح አይመስለካን ይخጋጥመካ ከሎ መንፈሳዊ ነገር ኩሉ ግዜ ክትሪኦ ከለኻ ተስፋ ይቆርጸካ ስለዚህ ተስፋ መታን ካይን ቆርጽ ኢለ ግን እቲ ተፈቲኑ ዝወፀ ነቲ እግዚአብሔር ነቶም ዘፍቅርዎ ዘተስፎም አክሊል ህይወት ክቅበል እዩ እሞ እቲ ብፈተና ዝዕገስ ሰብአይ ዝብለና እቲ ብፈተና ዝዕገስ ሰብአይ ንሱ ብጽዩ ዝብለና ብፈተና ዝዕገስ ሰብአይ ንሱ ብጽዩ ብዙሕ ናይ አምላክ ሰባት እንተራሪናዮም ብፈተና ተዓጊሶም ብፈተና ተጻዊሮም ብፈተና ክሳብ ናብ አፍ አናብስ ተደርቢዮም ይሓልፎም ከመይ ጌርካ ኣብ ግዜ ፈተና ትዕገስ ንዝብል ነገር በቃ ንዑ ብምዝካር መስቀሉ ድማ ብምዝካር ምክንያቱ እንታይ ድማ ከም ዝኣመንካ ስለምንታይ ድማ ከም ዝኣመንካ ንመን ከም ዝኣመንካ ድማ ምፍላጥ ኣገዳሲ እዩ ስቂሉ ሰብ ተስፋ ዘይብሉ ንሁሉ ክኸይድ ኣይክእልን ግን ሓደ ነገር ተስፋ ኣለዎ ሓደ ግዜ ትሬን ክንጽብቕ ከለና ካበይ ከም ትመጽእ ኮማን ኣይንፈልጣን ግን ንጽበያ ኣብ ተቆጽር ኢና ኣብታና ተቆጽር ዘላታ ቦታ ሪና ንጽበያ ኢና ንኣምና ኢና ድማ ከም ትመጽእ ሰዓትና ንርኢ ምስ ሰዓታ ከም ትመጽእ ድማ ንኣምና ኢና እዚ ድማ ካብ ሕልፍ ዝበለ ክኾነልና ኣለዎ ማለት እዩ ስለዚ ንኣምኖ እምነት ወሳኒ እዩ ንኣምኖ እምነት ካብ ፈተና ከውጻና ይኽእል እዩ ንጽበዮ ትጽቢት ካብ ፈተና ከውጻና ይኽእል እዩ ንጽበዮ ትጽቢትን ንኣምኖ እምነትን ምስ ሰባትን ምስ ኩነታትን ተወዳዲርና ወላ ሓንቲ ክንስጉም ኣይንኽእልን እዩ ምክንያቱ እቲ እምነትና ምስ ዝርአን ምስ ስምዓን ተተሓይዙ ወላ ንሓንቲ ለይቲ ክንሓድር ኣይንኽእልና ስለዚ ፈተና ኣለኩም ዝብል ነገር ግን እቲ ፈተና ግን እንታይ ክገብረካ ዝመጽእ እንተራኢልና ግን ካብቲ ዕላማ ናይቲ ሓሳብ እግዚአብሔር ካብቲ ዝጸዋዓካ ካብቲ መንገዲ ከትርፈካ ስለ ዝመጽእ ንስኻ ግን ልክዕ እንታይ ክትገብር ኣለካ ክትዋጋእን በቃ ክትቅጽልን ከም ዘለካ ቅድሚት ነቲ ኪነውቲ ፈተና እስኪ ዓወተይ ኪነውቲ ፈተና ይበሉ አሜን ስለዚህ ዓወትና ኩሉ ግዜ ድሕር ፈተና ዘለይ
عوتنا كل جزء دحري ጭንቀት زلي رهوا كل جزء دحري ጭንቀት زلي سبب زلو كل ولا زخون عين سرح وعيلنا زخون عين سرحنا ولا بقى دموزنا دحر ورح يزمت لازم تقبر كل جزء تلفع لك كل جزء اللي تتصل لك كل نجر عجقته نحنا امين يزلنا امنتك كبادو زمسل نجر نملؤ نجر زبصح امنتي زلنا مالتي ኢየሱስ ጎይታዩ ስለዚህ እዚ ሰብ አይዚ ተዓጊሱ ሓልፍ አለው ኢሉ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 9:26 ረአይዎ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 9 ቁጥሪ 26 ይለ 9:26 ወይ ከዓ ሀብልዕሉ አቢልን ተራሪአዮ እቲ ዝቃለስ ዘበለ በሁሉ ነገር መጥኑ ነፍሱ ይገትዩ እዚአቶም ነቲ ሓላፊ አኽሊል ምእንቲ ተቀበሉ እዮም ንሕና ግና ነቲ ዝሐልፍ ይብለና ስለዚህ አነ ይጎይ አለሁ ግና ከምቲ ንዘይ ፍሉጥ ዝጎይ አይኮንኩን እምክት አለሁ እምክት አለሁ ሞ ንራያ ዝኾነ ተቀዳዳማይ ዝኾነ ሁሉ ሪኢናየና ሁሉ መከራ ሕጂ እትዎ በዚ قدمنا يوم القرادم يكونن قدمنا يكمز يكونن جن زمت أقوم عينتنا أشتخون دققتين أتوت فتناتات نبلو لا حكب لنا زمت تسفه قرص الناس زمت أنا قرأتو جن لو ما أنتي تسفين قرص أنينا زمت أنا زبله كله بسم أملاخ ندا تقامنا يو أملاخ ندا أمنا كنسجرنا سلازي نقول لي خون محبر بيسوع كريستوس سم نسمع زبله أبكرسنا محلال كم زي فكر تسفى مقراز كم زي فكر تسفى مقراز كم زي واتس أما نقدر موبايل ترفع كم زي بلو بيسوع كريستوس سم لو ما عندي سمع زبله مدحاني خنلو سلازي له أقوي على جناخي كم تي نزيف فلوت أيكونكون نزيف فلوت أيكونكون أقوي زقوي أيكونكون أمكت الله كم تين نفاز وقع جنا أيكونكون حنا هذا جزء منهم زي بالكاي مسلك كاي كم يلخون مسح القدس جن كريه خلنا جن كيتا يسوع كريستوس نت بعور استولده كاب زولة تيجي عور نيرو دمع عندنا دمع عبي عور يزلو هيجي نسب كتريه خلا خمي غير كان زغط فوسيل كتعذب جن نسب فتسم كهون زي كل أبغى زابير قليل نجاري نجزابير قليل نجاري نسب كبيت نجزابير حج زخوان يكون عينتنا متايو سلازي فريساويان كاي تعرف مسكيرهم للو سرع لوانا هيدوان كاي تعرف مسكيرهم لو نتي ارعازارسي نعو ابنت كرام تيمو اتزخبدسي عينو كوا زفوسك فصم عيني نبرن مايت بحصيرو فصم زي كل فصم هواهو سلازيله نزكوا نمرأي زومصو نزم وتقداي كتنسودو ايمخالن يلم يخيل باسكي يخيل بابلو علنا نبلو نجار ميتنا زبلو إخبار كتنسي آمين لو مزين رئزلنا صباح بعبي كبر خن رئينا أمان مالت نزي رئي آمينو أملاخو ذا أمن مالتي نتقول زخل أملاخ ذا أمن مالتي سلزي كل زي أنا نفاس كم زوق عيكون كنيلو يفلت إيه نسب زرعة ما يكون تغكليو أمنت كان سباي الرأيني أمنت كان سباي الرأيني أمنتين سباي الرأيني جين عوشنا زول أمنت صباح عبي نجار كم زا ساقرنا تسفان دا قبرنا هنكير كلنا أملاخ دما يرئيني عذبنا يزل يسوس قويتاي آمين زابير سناي سلازي امنتنا عبي ويدما نقرب جزيه خمس خوانه اوكي انت يالنا ابنت نزب النجر ابنت نرأي عبراوين عسى تخلته مني ابنتنا جيتا يسوس كريستوسي جيتا يسوس كريستوسي أبو قرب عبراوين عسى تخلته خلنا نجي حريت انت تملسنا أبي معرف سلسته انت تملسنا دانيال معرف سلسته انت تملسنا هذا نجر الله زجرم نجر مالتيو دانيال معرف سلسته دانيال معرف شدشن قط في ده قص قبلني سلازم انت هتبلا رستيجن نقرب كذا تثبت بلي منفساوي نقرب كذا تراي مصباي زليكا معقاس يدليكا بحصير معقاس يدليكا نزا امن كاي نجر تعقس يدليو نزا امن كاي نجر بفتنا محلاف يدليو سلازي فتنا يمصا معبل يمصا ولا مصحف قدس يليو صلاي كم وحش دريخو انت مساي زبلك بتنفاس እግዚአብሔር እንታይ ገብሮ ይሰጓይ ስለዚህ እምነቴን እምነትኩም እንታይ ነዚህ ሕጂ ንሪኦ ዘለና ዲዩ ወይስ ከነው ዝሪኦ ዘለና ሕልፍ ዝበለ እምነት ኣለና ስለዚህ ከነው ዝሪኦ ዘለና ሕልፍ ዝበለ እምነት ይዘለና ኢየሱስ ጎይታይ ከነው ንሪኦ ዘለና ሕልፍ ዝበለ እምነት ኣለና ከነው ንሰምዖ ዘለና ሕልፍ ዝበለ እምነት ኣለና ኢየሱስ ጎይታይ ዳንኤል ምዕራፍ 3 ካብ 26 ንሪኦ ዳንኤል 26
دحرزي نبي كان رتصون نبعف أتي جهور أتون انتي زبلجن أتم سلسلة بصوت ندانيال كم استفتحوا زبلزلو أب تحت فتحوا خلوا مالتي أبتلع على جنتاي نموت تفرجن أبتلع على اللي كاب 10 شعته كسب 20 حموشن زلو نموت تفرج يبلنا حجريو نموت تفرجو تفتح يبل حجي انت قرب جزء راح تتصبه لما تكتفرد تقلها قد دحر قرب تتصبه كتفتحها امين سلازي دحر قرب جزء تفتحهم قد قرب جزء قد نما تفريدهم زغرم نغري سلازي قرب قرب جزء بصد دانيال نموت كم تفردي تفريدهم بقى انت اي مفرد يوم ترحل كاغن حتيات يغبرون انا زغرمن نايزم سبات زيهم سلسته بحاده يمنيرهم سلسته عرف بحانسه حدا دما دانيال نبيدو أتم كاب إسرائيل ملو ويد ما خابي يهدم ملو نسوم تريد من تماريهم نفلت أنا جاري لين بس خلنا نجاكن زم سلسة زي أمجن تخمس جابرو أتي أمن بينهم كوينهم بتي مكتو أتدم ما بتخوين منو أجن أتي خصهم كم تيز حلفك على أملاس تمهلنا يو زكريا إلسابيت كجلجل خلو منقف نقفها يبلوم نستبهلو أزيم كهريان كل خاص أبتي زنبرو نبراسي نقفها يبلوم نقفها تسعينهم دانيال رينا نقفها تسعينه دلهم هذا نجرنا أوجي لهم نقفها من تنكركب دانيال إلهم تاجرهم نداو ننقص انتي نقول حدا علماء حدا حسب نتحزه بزي كان أملاخ نبي كان رتصور وي كان مثلنا كان رتصور خلا أملاخ خاي ملخ كله انتي نقبر حقنا حق زدما بقلبت ميدا من فارسين غيرنا نحتم ميلو ስለዚህ በዚህ አምስ ገበርና ዳንኤል ንአምላኹ መምላኽ ስለ ዘይገድፍ ዳንኤል ኣብታ መስመር ወይ ከኣብታ ክስና ክንረኽበ ኢና ግን ንመን ኢሎም ንእግዚአብሔር زغرم حج حدا نجر يزنجر زلخ مالتي نجزابير إزم سبات زيهم يزب زلخ نمت تفريدهم نمت كفردو خلوا فتسم أملاخ بجخارد أنا أملاخ كم زغبرنا خلوا فتسم هين سمع منا مغنياتو نساتهم منتهم حنساب حيزهم مايم نأملاخ حنساب حيزهم مايم نأملاخ حنساب رخيبهم مايم حج قدايهم نسجد عين نسجد انت راي مسنوغس كركرم ده أمبري بزعبا أملاخ زلهم حدش حساب زوم صو نجار يبلو من يسكم انت أخوينكم نا أملاخ نجار بقى ودء نجاري بقى ودء نجاري بقى أملاخهم كدحنامي كتزيد حننكا كل جزء مسؤومي أبز مدري مس أملاخ خلوا أبز ما يمسؤلو ناتهم حطهم من ما بأملاخ يلن حج ناتهم أبز مدري مقتصالن زي مقتصالن مس أملاخ زارربو نجار يكون مس أملاخ ودء نجاري سنتا كم زحش يفلت يسلا زخونه مالتي هجي زاتهم جنتا أمز كارا خور زلوا كسر يخوم يمزل زلوا عين سكرينا يمزلوا ترديكم أمنتنا أملاخ أبزي فتسم در يقبرني أبزي أمنتهم بقابل لك أملاخ قال نساتهم تزيد إحناكم سولهم لا ولا أنت زيد إحنا نايلهم ولا أنت زيد إحنا أنت مثلا نعخين سجد النايلهم أنت مالتي نيجزابير نجر حيزم ما بطو در وعل وقعدة قاعتوا نجزابير نجرن عامل لو نجزابير قبلك كاجن يخلي حاول نقبل ولا حنت جزابير يلا ناي مثلا حاوتنا يلنا مثلا تتحيزم يلنا مثلا رأيوا نقرب جزيك سراي تتصبز بزار استي رأيوا نجارات كله انتي يخبرنا زل نقرب انتينا ندلب جزابير نقرب جزي نتصبه نقرب جزي هادينا نتصبه أبت يلن زي مسألة تودي است مسألة جزابير شو يزقلت آمين امنت مالت أبت منم زي الرأي نجار آمين كاخت مالس كل غايد أمبر امن زبهال أبتين دار أغابك أكون امنت مالت بحاول دات أبصخا حدا يقرم ندق رصخا خلوي امنت مالت مقراص مسجد فوي يكونن وش ما ننتظرينه ملحس غوريس أمه دا غوريس أمه قال منم بقى عمل عجين نأمره ويكأنتهم امنت زي بلهم سبات ويد كأ فتم كحارس زخونه سبات أبي لا تأملخ يبلي أبي لا تأملخ أنت إذا حنت إذا كم استقر زي ما تصل نمن تاك الساق حلي فكاز كم زعين الساق أملخ تاك قدشني أياملو خلينا نكبل كمان يمثل جن وشمانين خندي حجر أنت أخوين الله مدحان كوين الله سلسلة إجزابير أب كله من قد الله أب كله علامة الله إذا عرق زي أنك أنت يقول بق أزيام نمو تفريدم أوكي عين سجدني نايلهم تحاول ما جهر جبرويلو عسران شو منت نبي كانت كأنتي نتهم باروت ملأه سديدو زناقفهم أملاخ سدرابي قد مساقن عبد نجون يبارك يدي جمير مغنيات أنت ينقينهم أبطال العلي أنت نسخة إنه أنا 4 فتحات سبات قلقوا كيت قدو أما أكل حوي خملالسو رئي الله تريد ترابع عيد ما ملأخ يمثل بلبل حجي رأيب أنت عايز بلكم زلهم قرب جزية تسأبز بزلهم
نعاخايد أمبر أملاخزي قرب يبل وحد يبل شعان مساخا يزلو جن إزم سبات زيوم بلوكم الله كم نايت سبب يا سبات أنت رأينا أملاخ عيرو أمن باك عيرو أمن يزبل ما نياتنا بحاول تتحيزم كتدربي من باك تدربي من زبنا عين سب ريخا سلذ التأمنت كسبت موت كسبت أتو باك بوجر كأمبشي 500 سنة سمي حسب النيرم نزي هوري باولس سمعوا لهم نزي حجي مكرا تري وزلهم يلوم قبر هوريات مالتيو أنا سي أكون المهرام مقطع مقفعنسي نموت ولا يتدالي زلهم يلوم كم سؤالن كأدا حراي تميسم أمبشي لهم كتفوت زلكم يلوم داغماي كأيلوم جز أي تريونهم بوجر سوا يلوم قرز بلزرا كم سؤالن ما تنبر فيهم كلهم بغيب حج يقول لك إن إحنا مأمنا نهوتنا من بار متعام أنت رأخوينو بتعام تساحيدنا لنا تأمن تخكر يكون حزنا زلنا نحنا كم زلنا كم زلنا يو بق أنت أجت من حاسبنا زبلنا نجر حاسبنا ولا كن كيرون نخلينا قديه بالكم مغنياتو انتي تراي تحمى انت لكم كاب حسابك ويدب مخاب امنتك خاب علامك خاب رايك تملس كل خايز ودك زبال ودك زبال تجمر كاي نغير امنغر تقول فقلها ودق زحاز كاي نغير باملاح تامينك تقول فقلها ودق يخا ازي ايز دل صلاي كل غزي مسخا وغي يبلن صلاي كل غزي مسراي خاي وغ زلو صلاي مسراي ناتكايد امبر نسخا بزح حيت بزح اي دونت كير بزع بازي يبلون نت علامه جمير كاز لخا كن كما يفرس يتعلمو حنتي علامو علامه خا ما يقر يفرس راي خا ما يقر يفرس مس املاح زلك امنت كما يقر يفرس داي امبري قال توبصو قلمله ولا حنت انت اش ما يقول كما يقر نزيا عنقيصو اندحرت يملسكا زغونه سبكا نعاخا ممهار غير كلام علي كلوكا جميرم زي فتونو فتينوما زي سلطم مبلي ممهاري يزغبركا خغبركا يزدل ስለዚህ ጉዳዩ ጸላኢ ምስ ዕላማኻ ምስ ራእይኻ ዳምበር ምስ ካል ጉዳይ ካይኮን ምስ ምግልጋል ካይኮን ምስ ሓደ ኮነን ጉዳዩ ሁሉ ግዜ ዝጀመርካይ ራእይ ንኻይትፈጽሚ ዕላማ ናይ ሰይጣን ከቋርጽ ዘል ዘም ሰባት እዚአንካ ኩሉ ዕላማኡ ዝነበረ ሰይጣን ነቲ ሒዞሞ ዘለው አምላኽ ካይቁጽልዎሞ ምእንታይ እንዳሕራይ ድማ ነትንሱ ዝገብሮ ዘበለ ምእዛዝ ካይ ኣብዩ ካልኦት ድሕሮም ዝመጹ ነዚኦም ቀጽልካ አንተ አትገብራ አርአያ ገርካ ክጠብሶም ኣለካ ድሕሩ ዝኾነ ሰብ ዘይካ ንዑ ከምልኽ ንኻል ከምልኽ ከም ዘይገብር ምግባር ማለት እዩ ስለዚህ ሰይጣን ኩሉ ግዜ ምስ ሓሳብካ ወይ ድማ ምስ ራእይናትካ ዘሎ ስለዝኾነ ትውግኡ ነዘም ሰባት እዚኦም ምእንታን ምስሊ ናይ ነብከዳፀር ክስገድ እዞም ሰባት እዚኦም ንኣምላኽ ዝብል ከጥፍኦም ኣሎ ስለዚህ ንሳቶም ንኣምላኽ ስለ ዝበሉ ዳ ኣይምበሪ ካልእ ዕላማ ካልእ ኣጀንዳ ወይ ካልእ ራእይ ስለ ዝሓዙ ዳ ዘጥፍኦም ዘሎ ዳ ኣምበሪ ካብዞም በዚሖም ኣይኮኑ ሰለስተ ሰባት እዮም ወላ ጉድጓድ ኣሲርካ ክተንብሮም ትኽእል ነርካ ግን ወላ ጉድጓድ እሰሮም ትራእይናቶም ወይ ድማ ተሓሳብ እምነቶም ኣብ ውሽጦም ስለ ዘሎ ወስዶ ስለ ዘይክእል ነዞም ቶታል ሰባት ነዚኦም ህይወቶም ከጥፍኦም ስለ ዝደለየ ምክንያቱም ምስ ራእዮም ከጥፍኦም ኣለዎ እምበሺ ወላ ተኣሲሮም ከለዉ ወችማኒ ተኣሲሩ ከሎ ይኹሉ ኣካላቱ ተቆራሪፁ ስለዚ ወንጌል ትቕፅል ነይራ ማለት ትቕፅል ነይራ ስለዚ እዞም ሰባት እዚኦም ናብ ሓዊ ይደርበዩ ተባሂሎም እዚ ሕጂ ናይ ነዚ ነገር እዚ ክንሪኦ ከለና ግን እዞም ሰባት እዚኦም ብእምሮና ብስጋና ንሓስቦ ንሕሰቦሞ ክድርበዩ ከለውሲ ኣይ ኣብቲ ሓውስ ከብፅዓና ይኾን ዶ ክእል ኢልኩም ትሓስቡ ኣይሓስቡን እዮም ንሳቶም ኣብ ልቦም ብምሉእ ዘሎ ንሕና ንኣምላኽና ክንስዋዕ ኢና ዝብል እዮም ዘሎ በቃ ንሕና ነዚ መከራ እዚ ክንቅበሎ ብቑዓትና ከምቲ ሓዋርያታት ስለ ጌታ ኢየሱስ ክርስቶስ ክንውቃዕን ክንግረፍን ሓሰረ መከራ ክንፀግም ብቑዓት ኮይንና ስለተረኸብና ኢሎም ስለተሓጎሱ እዚኣቶም ከዓ በቲ መስዋዕት ምሕላፎም ሽም ኣምላኽ ብምፅውዑ ሕጉሳት ዳኣ ነይሮም እምበረ ዋይ ስእልና ዲና እምነትና ኣይበሉን ስእልካ ዲ መከራ ከርተት ኣይበሉን ስለዚ ኣብዚ ምድሪ ዘጋጥመና ንዓይን ንዓኹም ምናልባት ከርተት ኮይኑ ክምሰል ይኽእል እዩ ግን ኣይፍለጥ እዩ ከምቲ ስምዖን ኣብ መወዳእታ ክቡር ዝኾነ ነገር ሓቂፍና ክንሓልፍ ንኽእል ኢና ወይ ድማ ከም ዮሃንስ መጥምቕ በቃ ካብ ኣንስቲ ዝዓቢ ተባሂልና ክንሓልፍ ንኽእል ኢና ኣይንፈልጥን ኢና ስለዚ እምነትና ብዝርእ ነገራትን ዕላማና ብዝርእ ነገራትን ኣብ መንጎ ደርቢናዮ ኣይንኸይድን ኢና በሉ ኣሜን ራእይና በሉ ኣብ መንጎ ነቋርፅን ኢና እቲ ነምልኾ ኣምላኽ ንኣምኖ ኢና ፍሉጥ እዩ ንሱ ዝገርም እዩ ስለዚህ ንዳንኤል ካይተረፈ ከምኡ ገይሮም ስለዚህ ሰባት እዚኦም እንታይ ገይሮም ከምኡ ገይሮም ግን ዳሕራይ ግን ምስተበሉ ፍትሖም ተባሂሉ ምስተፈትሐ ኣውይቶ ንሳቶም ኢልዎም ነብከናፅር ካብ 28 ነብከናፅር ከዓ ነቲ ነቶም ባሮቱ መልኣኹ ሰዲዱ ዘናገፎም ኣምላኽ ስድራቅን ሚሳቅን ዓብደነጎን ይባረኽ ንሳቶም ኣብኡ ተወኪሎም ሃሌሉያ ኣብኡ ተወኪሎም ኣነስኹም ናበይን ተወኪልና ኢና ነገራትና ንሕልፎ ኣብኡ أقولكم أبو استوكل سبع حفرني زخونا نجر زي رخبنا يزمسل نجر الله نروح بينا
بعين سبات ترى يسوي لما دمدم استقبروا لنا قرالو أب أملاخ مدمدم يعني تقبروا لنا معرفين معرفكم مسقويتاي من قدنا نقول زنان مسقويتاي سلازي منم إنما خاني اللسب أمون قنا خركب يبلون آمين سلازي سب أبو توكيلهم يوم نبحو تدربيهم أبو توكيلهم يوم نبتي تدربيهم كن تحطهم صدليل زلخو كن سلمن تايد أمو يبليو سلمن تايد أمو نبحو ساب دربيو سقيلهم زعابي خبري سلازله آمين سلازي كم زين مسل كلنا ندنقص نمسل نخون زجرمكم دحراي كبروا خصبق سلازي أماني زبهان منم زي اللي خلو بقى خمس جن كله بقى سيطان كوميلي لو بحال مش انترب تغيروا له تبايلو زاربوا مالتي معرخ ندي نايت نغزابه تقل مزدلي مالتي سيطان تحاتيتو معاسي خات تحقص يلو انا زحقصو اماني زدحانه غويتام سو خلو يلن غديفني እንዳበለ خو زمزمن كغرمرمن كبكن كله زيا بقى يلن كحيدو بقى يخدو يل بقى يلن بقى خمزي لهم سلو انت زهل داخل كله يحقص يلو املاك انت زلم سايد امو خميغير همز مهونكو املاك املاك كل ጊዜ مسخالو املاك كل ጊዜ مسايالو هاليلويا املاك كل هاليلويا املاك كل ጊዜ مساين مسخو من الله ማስከት ጉሂሎሞ الله ዝባሃል መከራ ውሪደሉ خلون ሓደ አማኒ ወይ ካን ሓደ እንደ ከመስግን ኮሎ ጥራይካ ሱል ከመስግን ኮሎ ናይ ሞዳእታይ በቃሲ ይቃጸል ይሉ አይ ሞዳእታይ ይቃጸል በቃ ምክንያት ዝገበርኩን ተገበርኩ خسعره ስለዚህ ይክእል ይሉ ስለዚህ ንአማን ስዕሮ ብምግሮራም ይሉ ንአማን ስዕሮ በተስፋ መቁራጺ ንዝሓዞ ነገር ዕላሙ ሃርመሉ ኮሎ ምለስ ኮሎ ይሉ አነስኩም ግን ሃሌሉያ አነስኩም ግን ብዝረአን ብዝስማዓን አይን ማላለስና ስለዚህ ንዑ አሚና ተወኪልና እዚና እምነት አባታ ስለዚህ ኢሎም አቡ ተወኪሎም ይሉ በቃ ተወኪሎም ትእዛዛተይ አበዩ አቡ ተወኪሎም ትእዛዛተይ አበዩ ይሉ በቃ አመን ተወኪሎም አብ አምላኽ አበዩ ለአምላኽ ትሕቶናተይ ንስጋውያን ነአምራውያን ስለዚህ ስለምንታይ ሰብ ክሳብ መወዳእታ ዘይበጽሕ እንተዳኢልኩም በቃ ፈተና ሓልፍ ስለዘሎ ምክንያቱ እታ ምስጢር ቁርብ ጊዜ ተጸበየ ስለዚህ ቁርብ ጊዜ እንተ ዘይተጸበየኻ ዓወት የለን ቁርብ ጊዜ እንተ ዘይተጸበየኻ በሉ ዓወት የለን ራእይ ክፍጸም አይክእልን እዩ ስለዚህ ራእይ ክፍጸም ተኮይኑ ቁርብ ጊዜና አምላኽ ምጽባይ የድልየካ ኩነታት ምዕጋስ የድልየካ የለን ዝመሰለካ ምሕላፍ የድልየካ ስለዚህ እምነትካ ምዕባይ የድልየካ ምክንያቱ ነገርካ ጉዳይካ ኣብ ኢድ ነገራት አይኮነ ዘሎ ኣብ ኢድ ጎይታ ስለዘሎ አሜን ስለዚህ እዚኦም ምስጢሮም እንታይ ኢሉ ኣብኡ ስለተወከሉ ኢሉ በቃ ኣብኡ ተወኪሎም ኢሉ አይገርመኩምን ዳንኤል ምዕራፍ 3 ቁጽሪ 28 ዘንብብ ዘለኹ ኣብኡ ተወኪሎም ሲ እንታይ ኣበዩ ትእዛዘይ ኣበዩ ይብላላ ሓድሽ ትርጉም ስለ ዘንብብ ዘለኹ ማለት እዩ ትእዛዘይ ኣበዩ ብዘይና ኣምላኾም ንኻልኦት ኣማልኽቲ ከየምልኹን ከይሰግዱን ሲ ህይወቶም ዋው ህይወቶም እንታይ ገበሩ ወፈዩ ሃሌሉያ እስኪ ንዝሪኦ ዘበለ ንዝኾነ ነገር ኣብዚ ምድር ክትዕመኒ ለሲ ድንብር ጻይብ ህይወተይ ክሳብ ክውፍእ እስከበሉ ንዝሪኦ ዘበለ ንገጢምኒ ጨኒቁኒ ለሲ ፍጽም አይምለስኒ ህይወተይ ወላ ይሕለፍ አሜን ህይወተይ ወላ ይሕለፍ እንታይ ዝደልዩ ኣብዚ ምድሪ ወላ አይርከብ ኣብዚ ምድሪ ዝርአን ዝስማዓን ወላ አይርከብ ኣነ ግን ካብ ዝሓዝኮ ራእይን ካብ ዝሓዝኮ ዓላማን ንድሕሪት አይመለስኒ አሜን አይመለስኒ አይወርድን ካብቲ ዝደየብክዎ አይመለስን ካብቲ ዝበጻሕክዎ እንታይለ ክመለስ ኢልምሽ ሃሌሉያ ታይደል በቃ ሪእኹም ህይወቶም ስለ ዘወፈዩ ሪእኹም መታ ሚስጥር ህይወቶም ይወፍዮም ስለዚህ ሰብ ክሳብ ህይወቱ እንዳላ ዝወፍ ኮይኑ ካብዚኣ ተዓቢ ነገር ስለ ዘየለ ኢኻ ትዕወት ህይወትካ ምስ መነንካ ካልእ ህይወት ረክብ እቲ ንህይወቱ ከድሕና ዝደሊ ከጥፋ ኢሉ ምሽ እቲ ስለኢሉ ህይወቱ ዝሕልፋ ግን ክረኽባ ኢሉ ኢየሱስ ጎይታይ ሕጂ ኸ ከምኡ ገይሩ ከናግፍ ዝኽእል ካልእ ኣምላኽ የልቦን ሞ ሃሌሉያ ከም ኣምላኽኩም ገይሩ ከናግፍ ዝኽእል ካልእ ኣምላኽ የለን አሜን ስለዚህ እንታይ ኢና እንደሊ ቁርብ ጊዜ ጥራይ ንጸበ ክረኽበይና አሜን ክረኽበ ኣነ በቃ እምነተይ ሙሉ ክረኽበይና ብለኩም ኣለኹ እቲ ምስጢር ምጽባይ ጥራይ እቲ ምስጢር ምዕጋስ ጥራይ እቲ ምስጢር ነቲ ዝረአ ዘይምስማዕ ጥራይ ነቲ ዝረብ ዘይምስማዕ ጥራይ ምክንያቱ ነቲ ጸዋዕካ ምስማዕ ጥራይ እቲ ምስጢር ብለኩም ኣለኹ
በቃ ንስይ ካል መፍትሕ የለን ስለዚህ እዚኦም ኮም ኢሎም በቃ ድሕረጅ ኢልዎም እዚኦም ህይወቶም ስለ ዝወፈይሎም ንኻለ ካየምልኹን ካይሰግዱ ኣነሶም ንኻለ ንደልዩ ንጣዕሚ ናይዛ ምድርን ንሓሳባት ናይዛ ምድርን ንኾሉ ዓለትነትን ሸረትነትን ስለ ዘይንደልዮ ነዚ እምቢልና በይና ምንባር ምስ ክርስቶስ ስለ ዝመረፅና እግዚአብሔር ከመይ ገይሩ ዘይብዝሓናን ዘየፍርየናን ንዓመፃን ብዝበለ ንሓጢአትን ብዝበለ እግዚአብሔር ሲ መሊሱ የድምቆሉ ብርሃኑ የድምቆሉ በኢየሱስ ክርስቶስ ስለዚህ ምስጢር ናይ እዚኦም እንታይ ኢሎም ንኻለ ኣማልኽቲ ምእንታን ካየምልኹን ካይሰግዱን ሲ ህይወቶም ስለ ዝወፈይሎም my god تا مستر يخما سلازم بقار نزيايو قرب جزية تتصبى ويدما اتتفتينو زوجة تفتينم وتيم ده وتسن زيم ريخم هيوتن قبرامن معر مالتي أمبي إلهم تفتينم وتيم مسوس دما أخليل رخيبهم سم زابير نزل علم بروخيم زابير سم أملاخنا عبي أملاخي سلازم من كدحنو خيري لهم من دانيال كا أنت إيجرو أنت إذا مسألكم زول خجن إذا مسافات زيهم أب تعمناتهم من أب مخرناتهم من أب حسابناتهم من أيكونون جن زلوا تميستر كان رات حزكم زل يزلوا سلا أملاخي لهم زرخبو زلوا مكراي سلا أملاخي لهم زرخبو زلوا مكراجن بمنم تأمر مقذفتن موقعتين يوم زرخبو زلوا سلازم دانيال كان تاي رخيبهم لكم سلسة جزء أملاخو سلسة جزء مملخ زبر رخيبهم له إذا سلسة جزء زي زملخ زلوا خاق أني أمله سلازم نخيم ملخ انتاي كجبرو الله مالتيو نخيم ملخ كسر رخب الله جن كسر خسر أنت دلوا يجن بقى مخصص شيء نقوله مخصص شيء نقوله بناي مدراو نجر مخصص شيء نقوله سلازم كدحنا زخيل نعو كابتن نجر كدحنا زي كل نجر يدلين يرم جن من كبسينهم حنت نجر رخيبهم بقى نجوس أواج يغير يدم نجوسي نداني الكبرسي أواج يغير حدش عر استخوت حدش غيرهم كان دايلهم بزيك أملاخ نبكناتون ناي قالوتون قال خيم الله زبل أواج أوصيلهم نبني لهم نحاد صادق لهم بخات نحاد صادق لهم نحاد نعاقم الوين نحاد نعايلو نبب بقلنا زيك غير أواج يلن أملاخنا جن يقلبتو آمين أسبب لهم أخم زكبرهم زي بالنجار لين أملاخنا جن يحلفوا زي هب أملاخنا نأمن لهم يقولوا اسمع إذا سمع زبالة زملاء تزنعوي بيسوع كريستوس سلازي تنملخ أملاخ زي الناوت أملاخي تنملخ أملاخ زي تعرض أملاخي تنملخ أملاخ زي حل الأملاخي تنملخ أملاخ تصفى زي قرص أملاخي هاللويا واو بس أملاخ زي دسيبلني بس أملاخ زي دسيبلني سلازي زوم شبات زي تايجرهم سلاسة معلت أنت سجد نابك زابير أنت يسجم الله سلاس نزي جن سلاس تجزي أب أملاخ سلاس سجدة نزي أمسيهم نبي وسيدهم نابندا نفس جن تجيرون تلك ولا حنت أملاك سق زبالة يمثل أم نجراتكم من سق زبالة يمثل معرفن ده نحنا جن نقتصل لا تيناتكم أي جزاي إذا تاميستر زارب هذا سق زبالة كنت مثلنا قعزنا نقتصل يبزله سيطان أباينا بخم زغبرو نجارات حيلي يبلون سلازي نجوس انتاي جرو أتا دانيال لو بقى ولا حنت حيل سين نجوس أفري مامو أم حيلمو أم معرف شو دشت دانيال زلهم دانيال معرف شو دشته كاب 10 شعات جميل زلهم مغنياتو ويدك 10 شمت شعوت نجوس ندانيال كم صو عززي أبتي العلاج 14 دراريهم مجن أتونجوس إذا نجرزي مسمعه عزي جهايبل دانيال سي كله تنقلت مخرم سبلو دانيال بقى نصه مهانو أتونجوس سلاز فلت جهيو تنجوس جهيو مغنيات منهم كم زي جبر فلتي نصه مهاني فلتي زم سوات جن تتانا خيلهم له كل نجر جبرهم زلوا جن أتذكرهم نجر أنا صوم نحجز هبكم زلهم ملأ جن أكثر من داي سق إيبل أنت رأيكم سق زبالة يمثل بر سق إيبل الناس لكم زلوا آمين سلزي أبينا من قد نحلف زلنا أبينا نخيز زلنا بمنتهي بريباتهم وشت أو نجاراتنا يكون كله نجار حسابهم سق زبالة يمثل جن إكزابير أبصر حيزل آمين سلزي كابك زابير نلعلي من كاتعكو جوهلا نري إزداني إزد نجوسنا داني إليو زوجه زلوا زمثل جن إكزابير كسق إلو وزرع عسرت بعد ثاني هم أتنقص إذا نجرز مسمعه عزي وحيين ندانيال منتي خناق فوقها مغنيات دلة صحيح ساب تعربون كدحنو تقعد لهبل أزي بزلهم من قد يخيلوا جن إكزابير نوع حليف أهيبوني
ምክንያቱ እግዚአብሔር ክብሩ ምእንታን ከሪ ምክንያቱ እዚ ንጉስ እንተራ ድሒኑ ወጽባሕ ንጎ ንዳንኤል ባሪያ ክገብሮ ክእል ኣነ ኮ ድሒነካ ተዘይ ምክንያቱ ዳንኤል አምን ክትመስል ኣብ ንጉስ ክትመስል ዳንኤልን ከምኡ ክመስለ እዩ እቲ ንጉስን ከምኡ ክመስለ እዩ ስለዚ እዚኣ ብዘይካ ኢድ እግዚአብሔር ካልእ ከም ዘይለም እንታን ክፈልጥ ንጉስን ዳንኤልን ኣጸቢቆም እምነቶም እንታን ክረአ ዳንኤል ኣካብ ንጉስ ክናገፍ ኣይንሪዮን ኣነ ንስኹም ማንም ነገር መጽዩ ሰባት መጽዮም ከናግፉና ኣይክእሉን እዮም ንሳቶም ተደናጊፎምና ዳሕራይ ንሶም ባርያም ዝገብሩና ንሶም ተዳቢሎምና ዋ በዓል ጽቡቕካ ኮ እንዳበሉ ኣብ ርእስና ኣብ ክሳድና እደን ክቃሩና እዮም ስለዚ እግዚአብሔር ኢድናቱ ይዝደሊ ኢድ እግዚአብሔር ኣባይነበኹምን ኣላ ስለዚ ናተይ እናትኩም ምን ሓራም ውፃእ ብክርስቶስ ኢየሱስ ጥራይ ናተይ እናትኩም ምን ሓራም ውፃእ ኢድ እግዚአብሔር ብመንፈሱ ክልእኽ እዩ እግዚአብሔር ሓንሳብ ንሓዋርን ድማ ፍጽም ዝራእይ እዚ እንታይ ክገብሮ እዩ ዘይተሓዝ ክገብሮ እዩ ነብሱ ወከፍ ብተፈላለየ ምክንያት ዘምኽንሰብ እዚ ምክንያት የብሉን እዮም ዘለኹ ኣብ ደገ ይኹን ሰምዑና በገለ ይኹን ፍጽም እዚኦም ህይወቶም ወፍዮም ዘለዎ ኣብ ዝራዕሊ ዝራእናዮም ምዕራፍ 3 ዝራእናዮም ህይወቶም ወፍዮም ስለገዛ ርእሶም ኣይንሰግድን ይብሉ በዓል ይከለ ንድሕና ኢና ንእስራኤል ከነድሕና ኢና ገለ ይበሉ ኖ ናይ ህይወቶም ጉዳይ ኣሜሪ ተማሪኾም ዘለዉ ምንታይ ንገብር ንሕና ምሩኻት ኢና ይበሉ ምንም ንሕና ነምልኾ ኣምላኽ ኣለና እዩ አሜን ንሕና ድማ አንስኹም ድማ ንኣምኖ ጉዕዞ ንኣምኖ ኣካይዳ ንኣምኖ ራእይ ውልድ ወለዶ ኣለና እዩ አሜን ስለዚ እዚ እንታይ እቲ ንጉስ ግን እንታይ ገሩ ከድሕነ ፈቲኑ ነይሩ ግን እግዚአብሔር ንሰባት ሕሊፉ ኣይበካን ንበላዕት እውን ሕሊፉ ኣይበካን ንዘድሕኑ ሰባት እውን ሕሊፉ ኣይበካን ባዕሉ ከድሕነካ ስለዝደሊ አሜን ስለዚ ደለ ፀሓይ ክሳብ ተዓርቡን ከድሕኖ ተጋደለ ሽዑ እቶም ሰባት ናብ ንጉስ ተመሊሶም ኦ ንጉስ እቲ ንጉስ ዘጽንዖ ኣዋጅን ትእዛዝን ከይልወጥሲ ኣብ ሜደን ፋርስን ሕጊ ከም ዘሎ ፍለጥ ኢሎም ንንጉስ ተዛረቡ መሊሶም ከድሕኖ ዘንዳደል ንሳቶም ግን ወዲ ይብሉሉ ቁጥር 16 ሽዑ ነቲ ንጉስ ንዳንኤል ከምጽዎ ሽዑ እቲ ንጉስ ንዳንኤል ከምጽዎ ናብ ጉድጓድ ኣናብሱን ክድርብዎ ኣዘዘ ንዳንኤል ድማ እቲ ኩሉ ግዜ እተገልግሎ ኣምላኽ የናግፍካ ኢሎ ሓንቲ ክላቦ ዝኽእል ዚያትራይ ኣነ ፈቲነልካ ኣነ ጽዒረ ሓንቲ ካባይ ዓቕሚ የለን ብለሎ በኢየሱስ ክርስቶስም ኣብ ሰብ ዓቕሚ ኣይሃሉ ኣብ ኣምላኽ ድና ግን ኩሉ ግዜ ይገለጽ በቃ ኣነ እንታይ ሕሊፈ በቃ ኣለኹ ናብቲ ኩሉ ግዜ ተገልግሎ ኣምላኽካ ኢሎ በቃ ንሱ የናግፍካ የስ ከናግፈኒ እስከበሉ በቃ ንሱ ከናግፈኒ ይበሉ ሃሌሉያ ኢየሱስ ጎይታይ እቲ ንጉስ ናብ ቤት መንግስቲ ተመልሰ ጾሙ ሓደረ ዘሕጉስ ነገር ከይቀርብ ከዓ ከልከለ ድቃሱን ሲኢኑ ሓደረ ንጽባሕይቲ እቲ ንጉስ አንጊሁ ተንስአ ቀልጢፉ ከዓ ናብቲ ጉድጓድ ኣናብስ ከደ ናብቲ ጉድጓድ ምስ በጽሐ ንዳንኤል ናሕነቕንቐ ኣታ ዳንኤል ባርያ ህያው ኣምላኽ ኣታ ዳንኤል ባርያ ምን ባርያ ህያው ኣምላኽ እቲ ሁሉ ግዜ እተገልግሎ ኣምላኽ ካስ ካብ ኣፍ ኣናብስ ከናፍ ግፈካዶ خاله إلو النابلة تصوعه شو دانيال النجوس أو نجوس نزل العالم هي وكون أبكر مي أملاخ نسأه سلا زخونكم بروغات حتى نقدر زلنا نعين عخم أكيد ما أملاخ بأمنة بنسألنا نملالس أملاخ بلكم الله قرب زي خان نتصبه قرب زي خان نتصبه نعين ناتكم بنسألنا قرب زي مصباني ديرت ودي لفيلم ኢየሱስ ጎይታይ እምነትኩምን ኣብ ኩሉ ዓለም ተራእያ ህላውነት ናይ ኣምላኽ ኣብ ውሽጦም ተገሊጹ ንብዛሓት ንበረኸት ክገብረኩም ማለት ስለዚ ደው ዘይበለ ደው ከብለካ ይክእልኒ ዘይጸናዕኻ ጽናዕካ ይክእልኒ ስለዚ ናተይ ናትኩም እንታይ የድሊ ምጽናዕ ነቲ ዘይርአ ከም ሩእ ጌርካ ማለት ስለዚ ኢሎ ኣብ ቅድሚ ኣምላኽ ንጹህ ስለ ዝኾንኩ ኢሎ በቃ ቻው ዳንኤል ኣብ ቅድሚ ኣምላኽ እንታይ ኢሎ ንጹህ ኢሎ በቃ ዳንኤል 6 أسران كلتن أبزناتي حدش تركم سلا زخونة تصحف كلبت بتيلكم خووني سلازي نسخون كده حريوه سلا نسخ سلا زخون كيلو نسخ هذا ما سلا زي بدلكو نعخاد ما انتي سلا زي نعخاد ما سلا زي بدلكو أملاخي ملأخو لإخو أفا نفس عتولي من أتي دانيال تايلو نيرو أتبع نقص تايلو تقول قلو أملاخ كايلو زخا أملاخي إيلو ملأخو لإخو
أفنا بس أتصولي بيسوع كريستوس من قدنا قعزنا رأينا إخبار أملاكنا ملأ خليه نسألتنا أفهم يعزوهم بيسوع كريستوس مسلطان يعزوهم آمين سلزم نزي لما أنت أبانا سلزلنا أملاك مسجون الله أبلكم الله زم نزي أباينا بهم نسلزله أبتم سمعوا زلوا سبعة أملاك دم كم مسألة ينقف مخانو خامنو بق أملاخي أكيد منو سلسلة كويدو بق أملاخي دما ملأ خليه هون تاي قبره كم تي أولس زبالة مالتي أتي أنا زناتو ديلو زلوا أنا زناتو ملأ خليه هون تاي قبره كم زنا قرني لو سخا أنا زقال قول أنا زناتو خلى اللويا شمك زابير نزل على مبارك ده سايب لكم من عواتي سلازي عين حلالنينا رأينا غتصلي رأينا غتصلي رأينا غتصلي رأينا غتصلي نبزحات نبرخت ده سايبلن هتصاون تغمزي لانك زمرو أو أوروبا توليدهم تقرينيا مخالهم كمان أيكون كزمرس تقرينيا مخال كمان شجريكو أيكونهم تقرينيا نصر زخنا زمرو الكاسي زياس إيدك زايبير انت زي كوينا إينا من كم زخ قبر خير فتسيمو سلازي بروخات جينا نزيم ترازي كوناس ولدو هتصاون تخن ورسينا آمين هتصاونتي زعابيو أيبلنا هتصاونتي بعجز ورسون خالوت كم بعليه سيف زخونو زنقسو أبكالها هجر متيم زنقسو بكا أملاخ دانيال زبال سلازي أملاخ دانيال أملاخ زي تباهيلم أكل يفلت تباهيلم مال يسوع قويتاي يسوع قويتاي آمين آمين أصحاب قدوس كل جزء نتاعي زبلنا بيتروس نايم وداتي عزي أخان ببي أخلنا نايو مخنيات نتاعي زبل مالتي تناجر نتاعي خد حزاكم نقول جزء نتصب زبلي نقول جزء نتصب قدام أي بيتروس معرف حموشته قدر عسرته إتي بكريستوس يسوع نام نايزل عالم كبروا صوعكم أملاخ كله تسقى زي أقول المحجون تزاري من أملاخ كله تسقى أملاخ انتاي أملاخ كله تسقى قرب جزء حسرة مكرا انتاي نهنسبي لكم قرب جزء نسبي لكمش قرب جزء ريهم قرب جزء حسرة مكرا متسقبكم قرب جزء حسرة مكرا متسقبكم قدام يترس معرف عمو شطر عسرته قرب جزء حسرة مكرا متسقبكم نسخ في تصمكم كصنعكم كبرتعكم كسرتكمون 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 إيو ريهم كصنعناي كسرتناي كبرتعناي كفتصمناي آمين بيسوع اسم هللويا أي جرمن زي امنتنا كلهم زسمع زبلوا زي امنت زخلهم كاين نقانقو زحازو نجر كودو بيسوع اسم تصلنا زحازو نجر كودو سلذ سيطان انتاي زدليناكم بقى رايخا نخاي تفصم امنغو من انت تعيسكا تملسي زدلي أمون قن زحاسكا نجر كتقدف يزدلي أنا الصوم جن أزي نقرب جزء تراينا نتصبه آمين نقرب جزءنا نتصبه آمين حواتي نقرب جزءنا نتصبه نقرب جزءنا نتصبه أنت زي كوينو أملاخنا شعور دبخ كبلي كل نجر كم زي نبر خوني كل نجر كم زي نبر خوني بيسوع كريستوس اسم كبزلنا تسينا سلازق على زي أب كل لبنا حدر أم نفسك كف خون بيسوع كريستوس دسينا نعم